هذا البرنامج برعاية شركة النيلين للتأمين. رمضان كريم وتصوموا وتفطروا على خير. انت مش جيتني قبل كم يوم ومعاك بنت؟ ايوه، جيناك وسالناك عن واحد اسمه منتصر. ها اتفضل، نقدر نساعدك كيف؟ والله انا جايك وعايز اسافر. يا راجل، انت قالوا لك انا فاتح وكالة السفر هنا في الكافتيريا؟ والله ما في زول قال لي، لكن انا متاكد منه انه حسن صاحبي سافر من هنا، وانا خلاص زهقت من البلد دي. زهقت كيف يعني؟ انت مش طالب في الجامعة؟ ايوه طالب في الجامعة، لكن لي 4 سنة ولسه ما اتخرجت، ما بلادة مني. لكن يا اخي جامعتنا دي كل شهر ولا اسبوعين بيقفلوها، يا بسبب مشاكل سياسية يا بسبب اضراب بتاع اساتذة. مستقبلنا في البلد دي ذاته بقى مجهول. وقلت زي ما اسافر حسن صاحبي ظبط اموره وعبر، اسافر واظبط اموري. انت متاكد انه صاحبك حسن ده سافر وعبر اموره ظبطت؟ ما عارف، هو اخباره مقطوعة، وانت عارف انه الزول في البدايات اخباره بتكون مقطوعة، وبعد ذاك اموره بتظبط وبيتصل لاهله واصحابه. انت بخلقتك دي ده تسافر وين طيب؟ تسافر فرنسا زي حسن صاحبي. خير ان شاء الله. طيب. ترانسفور بشر يا اخي، لقيته جسمان شاب سوداني يا زول نيجيري، لا حول ولا قوة إلا بالله. اتأكدتوا إنه من طرف حسبه؟ طيب زول ده ما عنده إنسانية يا أخ، ما عنده رحمة في قلبه يا أخ، لا حول ولا قوة إلا بالله. طيب صوروا لي قوموا بالإجراءات وأقرب مشرحة ودوه. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. صوروا ودينا خبر، قوم بالإجراءات كلها، ما عندك مشكلة، في انتظارك أنا. لا حول ولا قوة إلا بالله. لا يا حسن، أنا وراك الزمن طويل، أنت كده دخلت معانا في العالي يا حسن، وراك الزمن طويل. مالك يا عمي طيب؟ شنو يا عم طيب؟ مالك طيب؟ عم طيب، شنو يا عم طيب؟ بسم الله. ما في حاجة. مالك؟ لكن بعد طلعت من الصلاة شعرت لي بزمة في قلبي، زمة صدري. بسم الله الرحمن الرحيم. معلش بس بيكون ده تعب وارهاق السفر والسواقه كمان، انت لك فترة ما سكتها. يرتاح شوية يا امل. عليك الله لو بس باي طريقه نقطة مويه يا اخوان الناس. ما في كله. خلاص عيني علي، خلينا يرتاح شوية، يقعد لحد ما حسن يجي نشوف نحن هنمشي على وين. بس عم طيب تقدر تقعد بس يرتاح شوية، حسن يجي بس. كويس؟ حاضر. حسن الله يرجعه بالسلامة. نقعده، احاول اقعد يا عم طيب. بسم الله بسم الله. يا الله يا الله. ما في حاجة. بسم الله. يا شباب يا شباب، في حاجة حصلت المفروض تعرفوها. انا ما سامعك اصلا. في حاجة حصلت المفروض تعرفوها. انا يا مان شنو؟ طلعت الجواز بتاعي واديته للسمساري. اديته وين؟ اديته للسمساري. سمسار للجواز؟ يا زول. عشان يعمل لك شنو يعني؟ كيف يعمل لك شنو؟ يا زول ده امشي اوروبا يا زول. اوروبا صنبك يعني قصدك؟ صنبك. حسن ده مش يتاخر؟ ما يكون راح ولا حصلت له مصيبة زمان. بيرجع ان شاء الله. يا احلام عليك الله، هو ذاته السفرية المهببه دي كان في داعي؟ لا يا اخي كان في داعي. شوف يا علي، عليك انا ما داري معك اي احباط، انت في شنو والناس في شنو يا اخي؟ عايزانا اتفائل مش كده؟ احباط؟ احباط شنو يعني؟ احباط شنو يا احلام؟ اتفائل على شنو؟ شوفي نحن وين يا احلام؟ نحن في خلا، والمويه الحبة اللي عندنا كملت، عارفه كده بيت طينه ده كنا بنشربها كملت، يعني احنا ممكن نموت في الخلا ده وزول يجيب خبرنا ما في. لا لا انا ما بدي موت يا جماعة. خلونا نفكر بالراحة ونفكر في المهم وحنتصرف كيف. احنا ممكن نمشي في الاتجاه اللي مشى فيه حسن. خلاص عم طيب، انت هسه بتقدر تسوق ولا لسه تعبان؟ يا بنتي انا كرعيني ديل ما شايلاتني، وحاسه بجسمي ده تقيل كده. شوف البراميل ديل يمكن تلقي لي فيها اسبرين ولا حاجة. يلا يلا انا هشوف لك. شوفي يا عمل سرعة. علي انت وش بتعرف تسوق؟ بعرف اسوق يا كفاح، لكن ليش يعني؟ عن نكمل الجاز الفضل في العربية دي ونلفلف ساي في الخلا ده؟ خلوا يا اخواننا حسن ده يجي يورينا الدرب والاتجاه وين، نصل اقرب مدينة ولا اقرب قسم شرطه ولا اقرب محله كده فيها نقطة تفتيش نسلمه روحنا دي ونرتاح من رحله الهم والموت دي. ما حنرجع، انت لو عايز ترجع ارجع، الناس دي قطعت المسافة دي كلها لهدف، واحنا ما حنتخاذل ونرجع. تمام. نسرين دي احنا جبناها وتحرينا معاها، مشينا معاها البيت، فتشنا البيت، لقينا الحاجات كلها داساها مننا، لقينا الجوازات المزورة، لقينا الثريا، ولقينا معاهم مسدس. ف نحن حنفكها بضمانه، ما حنفكها لانها هي خلاص كده بريئة، لا حنفكها تحطها لي تحت المراقبة. لابد انت والتيم اللي معك كلكم خلوها لي ما تحس بانكم انتم مراقبينها. لازم نصل للعصابه دي عن طريقها هي، لازم نجمع كل الخيوط. انتوا قدر الحاجة دي، تمام؟ تمام يا سعادتك. Thank you. سيارة، في سيارة جاي. وين؟ ديل شكلهم ناس أمن ديل. لا امن شنو يا زولا؟ هي دي عربية بوكس عادية ملاكي، ناس الامن بيركبوا تاتشر يا اخواننا. فريات الحمد لله. لا أنا خايفة جدا، ديل ناس أمن. لا ما ناس امن يا اخي، قلت لك ده ما ده بوكس عادي، امن شنو يا اخي؟ الحمد لله. ده الحمد لله ربنا كتب لنا الفرج، الحمد لله الحمد لله الحمد لله. لا المجال. حسن في شنو؟ حسن مالك؟ حسن مالك؟ علي، حسن علي ارفعه سريع. اي عم الطيب. حسن يا حاج اركب يا حاج، شوف حسن. انا واد قليبه، تشيلوا بوكسيني. انا واد قليبه، انا واد الخلا، انا الحكومة ما شالت مني بوكسي، تشيلوا انتوا. انا يا ولدي انا عيان يا ولدي. عيان؟ في بيتك تشد البوكسي ما عارف نفسك عيان؟ سوق يا اخي، سوق يا عرب، سوق. اركب. يا شباب استني يا جمال. امشي شديد يا اخي، اتحرك يا اخي، اسكت انت. استنى شوية منتصر. شنو يا جماعة؟ شنو؟ بتقول يا اخي؟ والله ما بعرف، والله ما بعرف، والله ما بعرف. والله ما بعرف، والله ما بعرف. يا جماعة انا معهم. والله يا جناب انا ما معاون، والله ما معاون، انا والله يا جناب ما معاون، انا ما معاون. انا اقول لا خلوني، انا اقول لا خلوني، بديكم قروش، انا بديكم قروش، والله اديكم قروش. وقال لك من انه قريبك ده سافر من هنا يا اخونا. والله كان متواصل معي قبال ما يسافر، ووصف لي المحل ده. هو المطلوب مننا شنو يعني؟ والله قلت افتش عليه لانه اخباره مننا انقطعت. قلت يمكن القى له خبر ولا القى له تليفون للمحل اللي سافر له برا ده. وبعدين زوجته توفت وما عنده بها علم. يا سلام يا اخي، بركة فيكم يا اخونا يا اخي. بركة في امه محمد. انت عارف الزول ده انا اشتريت منه الكافتيريا، والزول ده سافر وخلى البلد، يعني ما عندنا اي علاقة بعمك ده. طيب ما عندكم رقم تليفون لمنتصر ده؟ ابدا والله. شكرا لك يا اخي، شرفتنا. ايوه يا جناب ضب، اها طمنا يا اخي، قبضتوه تمام. ايوه لا فيهم منتصر. ايوه ده مطلوب يا سعادتك. اي تمام. لا خلاص، يعني احنا بنقوم بباقي الاجراءات وبنستلمه. جدا جدا سعادتك، ان شاء الله كمان عقبال الراس الكبير اللي معزبنا اللي اسمه حسبه ده. حاضر سعادتك، كله تمام. يا جماعة عم الطيب ده راجل كبير ومحتاج لمساعدة، لازم نشوف يا أخي طريقة نعالجه بيها. أنت بتقول الكلام ده لمنو؟ ده زول ما عنده قلب ولا إحساس ذات يا أخي. أنا أسكت يا أخي، على الأقل فك له يدينه دول عشان يقدر يساعده. يا ود قليبة، أقيف. قليبة أقيف. في شنو يا اخوانا؟ في شنو؟ فك الدكتور ده عشان يعالج عمك العيان ده. لا انا الزول انا افكه. لا بتفكه. سعادتك انا حامشي السجن اجيب منتصر ده للتحري ويجي. تمام يا موسى، تابع لنا اتصال حسبه برضه معاك. حسبه؟ ايوه. والله حسبه ده ذاته حيرنا يا اخي، لكن زي ما انت قلت ده ثعلب كبير. ما تخلي حاجة وراك بس، اول باول. يا ريس في شنو؟ هسه منتصر ده ناس الحكومة بيكونوا عملوا له شنو؟ شنو؟ منتصر ناس الحكومة بيكونوا عملوا له شنو؟ يا زول منتصر شنو يا زول؟ شله وديه التوج. ما لنا مع المنتصر ده ماضي خلاص انتهى. ما تقعد تفكر لي فيه كتير، فاهم؟ ما زولك كمان يا ريس. يا اخي زولي انا كلمتك كم مرة يا اخي، قلت لك انا هنا ما عندي زول، عندي الخلا ده بس، لا ام لا ابو لا الكلام ده انا قلت لك كم مرة. اروح اشوف عمك ده ذاته الحاصل على شنو، دريب وكلام فارغ وزماننا يا اخي. خلاص يا ولدنا، يومين ثلاثة بنتصل عليك. والله الشغل فتح معاك يا الدبل، لأي شغل. معقولة يا رفقة فرصة زي دي تضيعها من يدك؟ انت يا عبيرة يا مجنونة. عايزاني اضيع علاقتي مع حسن دي كلها عشان قروش، عشان مغترب؟ غايته ما بعرف، لكن انا لو محلك فرصة زي دي ما تضيعها كله. ومعناتها انت العويرة وانت المجنونة. هسي كده حسن وين؟ متواصلة معاه؟ منتظرة؟ حسن حيرجع، أنا متأكدة إنه حسن حيرجع. طيب نشوف. شوف. الخير جاني الخير. ها الخير، أقيف الخير يا ولدي، أقيف. أنا تعبت، أنا فترت. الخير قاعد بهذا الخير. جاني الخير. ماشي عشان نعمل له مكمدات. ها الخير. هاي يا اخوانا، نحن لازم نوديه المستشفى. يا اخ اسمع، يا الزول الرئيس قال لك جيبه هناك ونمشي المستشفى، تمشي معنا انت بس. ها ونحن لا انتوا خليكم قاعدين هنا ونمشي ونجي نحن. دايرين نمشي معاه. انا خلوني معاكم. والله ده كلام الرئيس، دايرة تعرف حاجة امشي له هناك في البوكس هو بوريك. يا اخي انتم ما عندكم رحمه في قلبكم. يا اخي انت اسكت من يا اخي ما بسكت يا اخي اسكت، ما بسكت يا اخوان، ما بسكت. طيب ده تعطل ما عندك رحمه يا اخي. خلاص يا معلم خلاص. المهم نحن عندنا ناسي صحة عم الطيب. يا علي انا جيب الزول ده، ما عندنا زمان، ما عندنا زمان، جيبه. كويس صح يعني. بالراحة. قوم يا عم. قلت لي يا رب الشباب ده قالوا ماشيين ربة بالسنبك. تخيل عليك الله يا اخي معقولة؟ وربة تشيل منه وتخلي منه. يا اخي اقول لك حاجة، هم مش قالوا السودان ده ما دايرينه، داير يخلوه يتخارجوا، الله معاهم ويشوف لهم بلد ثاني يا زول خلاص. لكن انتم بتوصلوهم ولا ده طلع ساي كده؟ شوف يا درديري، الكلام ده كله ما هم ساي. الاولاد ديل بيحلموا انه يسافروا ويهاجروا، ونحن بنحقق لهم احلامهم. ده كله كلام وهم في وهم، ونحن دايرين قروشهم بس. تعرف يا دبل، الناس دي لما وديتوهم بالسنبك والهجرة، انا بوديهم لك بالمخدرات وبوديهم لك بالعايز بس. يا جماعة الناس دي اتأخروا شديد، واللمبة اللي خدتنا لنا دي بعد شوية حتقفل خلاص، حنعمل شنو؟ ما عارفة. يا اخوانا الناس دي يا دوب مشوا لهم نص ساعة، بعدين انتوا ناسين احنا في خلا، والخلا ده الله اعلم ان شاء الله بس يلقوا لهم مستشفى ويعالجوا فيها الراجل المسكين. قصدك ممكن يعملوا فيه حاجة يعني؟ شو ممكن يصير؟ الله أعلم. ما شكلهم جايين. احنا ماشيين وين يا جماعة؟ انا ما شايف اي مستشفى هنا. قريب شنو؟ قريب وين يا جماعة؟ ناويين على شنو؟ ناويين على شنو؟ أما الطيب، أما الطيب، لا لا، أما الطيب لا، أنا كل ما فيه تراجع كبير، تراجع، اسكت، تراجع، أما الطيب، اسكت، اسكت، أما الطيب، يا أخي أنتم مجرمين، يا أخي طلع مجرمين، اسكت، أما الطيب، اسكت، اسكت. أم الطيب ده كان سبب في تأخيرنا، وأي زول بيأخرني هتخلص منه، فاهم ولا لا؟ هفضي الرصاص ده في راسك. ينبار العشم كفارا من عظم المصاب، والخطوة البرد ودروحك يوم بار الغياب. كان الحلم تلقاه باسم وبقرا في كتاب، تبقى اللغية أحضان وفرحة أغلى أحباب. كان الحلم تلقاه باسم وبقرا في كتاب، وتبقى اللغية أحضان فرحة أغلى الموت. الموت هسستها فوق وش فرحتك باب، الموت هسستها فوق وش فرحتك باب. هذا البرنامج برعاية شركة النيلين للتأمين. حلما تكوس له في البعيد، حلما تسيبه وراك، خليت بلادك مشيت ليه غربة ما فيها. حلما تكوس له في البعيد، حلما تسيبه وراك، خليت بلادك مشيت ليه غربة ما فيها. ما احتملت التعب، لاح خطاك الهلاك، العودة كل الدروب ودت مراسي الإله. ما احتملت التعب، لاح خطاك الهلاك، بالعودة كل الدروب ودت مراسي النداك. ما الغربة ما موطنك، بلدك وإن يوم باك. الغربة ما موطنك، بلدك وإن يوم باك. ما تشيل مروتك تفوت، أرجع نحاول معاك، أرجع نحاول معاك، أرجع نحاول معاك، أرجع نحاول معاك، أرجع نحاول معاك. حلما تكوس له في البعيد، حلما تسيبه وراك، خليت بلادك مشيت ليه غربة ما فيها هاك. حلما تكوس ليه في البعيد حلما تسيبه.